عام. قال ايه طب يا سيدي ايه ہے جا جا میرا ہے یا تیرا ہے ختم پڑھ دے پاوے جا اچھا پڑھو پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل No. Hey, what? Denied. Nope. Everybody put your hands in the air. بابا خرائط رہو اللہ دے نام تے کی میں آوے بابا خرائط رہو اللہ دے نام تے اٹا دیو اٹا جی کھڑی کھڑی ذرا کھڑی ماں دا پی اتھائی میں ناتھی رجا کالے ہن دے گھر تے اٹھا گیو آپ پینن گئے ودیا سارے حالات خراب ہے اب آن نہیں آوے سی اللہ سے روزی دے سی ہونے کوئی نہ کوئی آوے سی اللہ خیر کرے سی آج تک پیر تو گھر کے جو اللہ پیان پیر یہ حکیم یہ ہے اچھا آج تک دوائی گندے آئے نہ کر ہاں کھا رہے تھی دوائی کہنا تھا کمائے اچھا ہاں السلام علیکم پیر ٹھک پاک سائیں کیا حال ہے ٹھیک ہے وعلیکم السلام السلام علیکم او وعلیکم السلام وعلیکم السلام یاتی ہو جی صاحب طبیعت سے ٹھیک ہے شکر ہے شکر ہے یار اے سجے ہاتھ تو نا کھا رہے چھو دی پیر صاحب حکیم ہی وے تساں سنے سے ہاں بابا خرسی دیندی ہے سجے ہاتھ جی جی کھا رہے چھو دی اے پیسے آنے میرا پتر پیسے آنے تیرے کنے اچھا پیسے آنے تے کھبے ہاتھ جو تھیندی ہے کھبے ہاتھ کیوں تھیندی ہے کھبے ہاتھ تھیندی ہے ہاں اے والا پیسے ویندے ہی نہیں پیسے ویندے ہی ہیں وال تے سجے پیر تے تھیندی ہے کھا رہے چھو اچھا ہاں اے والا تو صفا دے وینے ہیں با اچھا ہاں ہاتھ تے وینے تو ہاتھ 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 ہاں وینے وینے تے کھبے پیر تے جو تھیندی ہے کھبے تے کھا رہے چھے ہاں خرسی تھیندی ہے پڑی نام مراد کھا رہے چھے دبا کر او نو آ وینے تھئی یا پدا سا سارا سے مری پدا پدا السلام علیکم ہونڈا کی دی ودی ہونڈا نمو کٹھ بھائی اللہ ہونڈا کی دی ودی واہ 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 واڈی ہونڈا نمو اپلائیڈ فار ہونڈا ہے ہونڈا اپلائیڈ فار کی ہونڈا ہے دیکھا ہے بابا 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 اشارے ودی ودی ہونڈا کی دی ودی ہونڈا کی دی ودی مٹھائی تا کھوا والا مٹھائی تا بڑھ دیا لالا مٹھائی تا بڑھ دیا ہونڈا تو مٹھائی تا بڑھ دیا مٹھائی تا بڑھ دیا لالا جے اسے جے آنے دے پائے گینو اپلائیڈ فار ہونڈا مٹھائی دو سو دی آسانی کھا دے دو سو روپے دی اپلائیڈ فار لا يا تل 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 ل
No, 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 no. ਉੱਤੇ ਕਸ਼ਾ ਕਾਨੀ